السلام علیکم، میں محمد عمران، تساں ݙیہدے پئے میرا یوٹیوب چینل سرائیکی بوائے۔ الحمدللہ اساں ٹھیک ٹھاک ہیں، تساں ٹھیک ٹھاک ہو؟ ٻیا سݨاؤ، طبیعت سے ٹھیک ٹھاک ہے؟ چینل کوں مارو سبسکرائب تے ویڈیو کر ݙیو لائک، تے اساں تہاکوں ݙکھاوݨ والے ہک ایجھا کم جیڑھا تساں زندگی دے وچ ہزاراں واری پہلے ݙٹھا ہوسے، کوئی پہلی دفعہ کائنی ݙکھیندے پئے۔ اساں بڑا گرمیاں دا آ ڳئے اینڈ، تے اساں ہک کولر پکھے تھوڑا نواں تازہ کر گھنوں، کیونکہ گرمیاں مکݨ والے ہن۔ ول وی شاید دی کون بات پچھسے، ایکوں بݨا گھنے، تہاکوں ݙکھیندے ہیں کولر وی تے پکھا وی۔ اوہو۔ مکینک صاحب، چوکھی دیر لڳ ویسے؟ بس سائیں، تساں ونڄو سمو۔ نہ، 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 نہ۔ چوکھا ٹائم لڳ ویسے؟ لڳ ویسے کوئی 15 منٹ۔ 15 منٹ لڳ ویسن۔ ارے، ہک نٹ کائنی کھلیا۔ ول ایویں تاں پیسے کینا ملسن جے پکھا تیار نہ تھیسے۔ اڳوں حساب تساں خود لا گھنو، کتنی دیر لڳدا۔ پکھا ہݨ 15 منٹ لڳ ویسن، 15 منٹ ویٹ کرو۔ 15 منٹ دا ہک نٹ ہے۔ اچھا، یعنی گھنٹہ لڳ ویسے۔ ہاں، ہاں۔ ہاں۔ ترائے تاں نٹ ہن۔ اچھا۔ بورڈ کھولݨ دے۔ اڳوں۔ اے استاد جی، اے بورڈ کھلدا پئے، ہالی ہک نٹ کھل ڳئے۔ نہ، نہ، او ادھا کھلیا ہے۔ گھنٹہ ویٹ کروں؟ ہاں، ہاں۔ ساݙا تاں کوئی حال کائنی گرمی کولوں۔ گھنٹہ ویٹ کرو، نٹ کھل ویسن۔ بس ہے نا۔ باقی سنگت، تساں ݙسیسو۔ تساں ݙسیسو اے کم ٹھیک ہے یا غلط ہے۔ ملدے ہیں اڳلی ویڈیو وچ، تب تک کے لیے اساں آپ دا پکھا بݨا گھنوں، بے ہوش تے کھڑے گرمی کولوں، ہائے گرمی ݙاڈھی ہے۔ تے پکھے والا بھائی اپݨے لڳیا ٻیٹھے پکھے کوں۔ او ݙیکھو، او پکھا بݨدا پیا سارا، اوئے پکھا بݨوا تے ول تاں ملدے ہیں اڳلی ویڈیو وچ۔ سبسکرائب لازمی کرنا۔